بلے چی پرچانی ہو۔ من او پر تو چونی کاری یا شریں وڑیا تو دفع کپتے۔ شریں، وشیں، وشیں، گڑا رندا سلام انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد چونے، ڈڈ وشے، برابر ہے، طبیعت وشے، ٹھیک ٹھاک ہے۔ اللہ شکر ہے۔ دگہ چی حال ہے ابا؟ اللہ باوٹ سلامت باتے۔ منا وہ پر تو چونے کارے کپتگا۔ منی ٹبل جان سورے۔ بلے دوشی انی بندے سرا لہتے گانا کہ لگگا، گڑا ما چکارا جست کو کہ ابا اے کئی آوازا؟ من گوشت ابا تو زر سرپد نہ، گوش نہ داشتگاں، اے پلجانی آوازے۔ ما وترا چونی ہمودا مبارک بادی دا، ہمودا شی پدا ترا گندگاں، پدا ترا اے گانا ترا مبارک با، تو کدی کشتگاں ما سرپد نہ ہوں۔ بلے ترا مبارک بات، اے چکر تو سکیں شریں وڑیا گوشتا۔ ماشاءاللہ تی آواز، اولی کیسٹ تی آواز، انوگی کیسٹ تی آواز باز پرکیں۔ من تئی گلجان اولی کیسٹ کے گوش داشتگا، من تئی انوگی گانا دوشی ما اشکتگاں، زمین و آزمان اگدے چچو پرک بی، بالکل تئی آواز بے چین۔ کجام اسٹوڈیو کتگ تاکہ ما بزنگی کوا کتگ تو؟ برا استاد، تو کارم کر جا۔ برا، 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 استاد، ساری بوتو۔ نہ، پتو، ساری بوتو۔ پتو منا بڑائی کاری کتو، مرچی متر یارن نہ دی۔ دل کے ساتھ بھی، بالکل۔ ملاقات غلامی وڑا دی۔ نون ننداں گڑا بات ہوتی گپا جا۔ استاد، اے و بلائیں گپے کہ شمئے وڑیں استادے کہتے مارا دلبڈی داں، اے و بلائیں ہبرے۔ بے حقیں۔ بچا جان، گپ اے چیزے نہ انت۔ یک چیزے کہ شر بو، چاہے فلمی دنیا ء ایکٹری بکنی، چاہے سازندہی بکنی، چاہے ڈولک والائی بکنی، چاہے گلوکاری بکنی، مطلب چی؟ یک چیزے کہ شر بی گڑا آئی ء بگو شر، آئی ء مگو پدا خراب نہ۔ بچا پل جان، یک وہدے تو بھی سرپد ئے کہ ما اے پڑے توکا گون بوتگوں۔ جی۔ جاکے نو یکے آواز کہ شر بی، تو زانے آئی ء کہ منت کتا، مطلب چی چو سکتا شر رے، گڑا آئی ء مگو تو خراب ئے۔ جی۔ ہاں؟ اچھا، اے فن ء ہمک مردم چونی ء وہ نہ سمجھی۔ جی۔ جاکے ترا باز باز مبارک با، ہچ کرا تو شر گوشتا، بلے من زانے منی کار چی گو تو۔ جی ہاں، بگوشی وجہ۔ دوشی انی بنداں من تی ہمے چاریں گانا کہ اشکتگ اتاں، چکے سور نو شغل کنگ گو منی حقی شغلی گونڈکی بکن گو ٹیبا پاس بکن مردمانی۔ جی ہاں۔ گڑا ما کہ تی گانا نہ کہ گوش داشتگا، گڑا با چرے و دگرے وارا فائدے ونی گڑا تو چونیا من ہمٹی پتی گانا نہ گوش داشت تو من پسند تے شپی شپو وتی سازندہ ہاں، وتی ڈولوال ہاں۔ بلے۔ اللہ بشکا کارے، استاد رفیقا کارے، استاد عارفا کارے، جی۔ یا دگہ منی براتی کارے، بینجو والے نور بشکا کارے۔ اے اکسی کرا تو بروے منی چکے تو ناما بگرے کہ مزاری چکے سورے، اے و چونیا و گو تو کہاں گو بلے تو و برو بشام۔ نی بندے بلے دیا اللہ بے آؤ۔ انشاءاللہ۔ ہمیں سازندہ ہانو، ہمیں اسپیکر والا ہانو، اے درسا حضور نان بھی مشورہ پہ کتا۔ اگر ترا کاری ہستی، کجان وتی کارا شک و بکنو، بلے اندی بندے بے حال چما نہ بے لگو۔ انشاءاللہ۔ من یک گونڈے کارے ہستیں۔ اچھا، گونڈے کار تی چی ہے با؟ منی کار چشیں بلائیں کارے نہ کہ ماڈل گراؤنڈ ٹورنامنٹ ایریں۔ ہاں۔ ایشی کہ باندا قسمت حیدری کوشکلات و 11 اسٹار میچ ایں۔ آ کپا معراج طارق و اے کپا جاوید جاوید گونے۔ اچھا۔ اشانی من بلائیں پینے و چاہنے والا ہوں۔ اشانی من لیبا چاری۔ لیب ختم بو، انشاءاللہ من تئی لوگا کائیں کہ چکے سورا۔ اچھا، چاہنے والے ہر یک فیلڈ ءِ توکا مت یک فٹبال ءِ بہ بی یا کرکٹ ءِ بہ بی، ہاں، یا دگہ ڈیوری چیزی بہ بی، چاہنے والے ہر یک ءَ راستے مطلب شی۔ جی ہو۔ تا دا و کارتے بوتاں، بے فکر بو۔ من ترا زبان داتا، انشاءاللہ من کائیں۔ بلے تو مرچی صبح سرا ملا اینگو کجا روگا ئے؟ کجا تو زانے ملا ما کوا روگا؟ کک کپتگی جمو چارگا براتے۔ اچھا۔ اڑے کک کپتگ تو وتی پٹو پادگا۔ بلے۔ اچھے ستکا نیتی ہے، بد نیتی ہے۔ تو اے دنیا توکا ما کہ تئی برات، تو کہ منی کارا نیتکگے، تو چو ہمسایگانی کارا اتکگے؟ تو اے دنیا توکا تو کسی کارا نیتکگے۔ نو سجہیں بازارا تری و منا شری کتا کہ برات منی کارا نیتی۔ اچھا۔ شر، واجہ زی من ترا باور کن، جمعہ نماز بوتا، ما چادرے چیر گیتکا، ما آنگی نام گتا کہ منی بیا جمعہ بیماریں۔ پدا ہمے ما چادر چیر گیتکینا، پدا چتا و چنڈتا و بڈا کتا یا دہی تک نہ۔ ترا باور کا پل جان، اچھے مردما چارتا کہ جمعہ چندہ ایں۔ ترا یقین باور کا، وتی بٹوا کشتگا چکانا داتگا کہ شا لوگا رسیدے۔ جمعہ چندہ ایں۔ اڑے کاکا تو اے وڑے ستکا نیتی بوتگے، ترا کئے چند، ترا یکی کہ چندہ کہ نداں، و تو شریں مردے بوتگے۔ ارال چارگ منا ایگی دلا نہیں۔ نو من تو گوشگائے، آ گوشگائے، من ہمیں گپ منا تورگا مجھے چارگا رگو۔ چارے گڑا پل جان، ما روی۔ شریں جان۔ شریں نی وہ نکتا کہ نو من لالے چوری ہو۔ بلے۔ منا ہمیں قومے شگان تورگا لگتے، منا شگان متورتے نا۔ من وعدہ کبھی جمعہ قبرے ٹکو بگتے ٹھیلی۔ من بچتا ارے برو بچار تی برات ہیں، برات ہیں۔ ارے برات ڈنی ملکاں، براتانی واسطہ اے دیما لوشن، آ دیما گڑی۔ ارے کاکا تک متئی کرا اری لوشن ما تو دو پانچ آتا ما کشی دی۔ بلے۔ تو تی پٹو پادگا تک ادا تک اے جمعہ۔ اے مجبور ہوں۔ چلے برو، دے کار نہیں۔ اللہ باٹے سلامت دے۔ ای برات۔ چند یا مردم یار کہ مسیتا منی وڑے مردمی چادری چیر بگیجی، جمعہ ناما بگر چندا مدد گڑ چے جادی کتا۔ اے تے گوم بگے جمعہ۔ چے پل جان، اے استاد جمعہ بیاتے؟ عثمان تو سرپد نہ بوتگے کہ اے جمعہ بیاتے؟ نہ، من سرپد نہ بوتگے۔ اے جمعہ بیاتے۔ صحیح گڑا وش۔ منی چون بی؟ بابا منی براتے بلے یکی واسطہ شری بکت۔ گڑا ما گپ جتا کہ کسی واسطہ کہ شری کہ نہ کتا۔ شری میں چارہ گرا وہ چونی بکنی۔ ہمیں خود کنیتی وجہ سے چکا ترا بیٹھکی ہم کتا۔ اگا جو موز نہ کنے۔ پیپسی کی بوتل یک یک کمبل پہ داتا چکی۔ اے ہمیں سکا نیتی وجہ سے جمعہ پورا پیپسی کی بوتل کمبل یا پہ داتا یہ کتا۔ چا کرو کرام ابھی کس نہ گندی نو۔ یہ انگا تھرے تو مردمہ شگان جنے کہ برات منا جست تو نہ کا۔ جمعہ؟ جمعہ؟ جمعہ۔ ہاں، انگا شر شر نہ ہے۔ برات تو بے بے، جمعہ وان نہ بچی میری۔ یا تو بکن۔ اے کمبلے تو کہ لرزینگا تئی کار شر نبی۔ ارے ادا جسکے اسپتال تئی سرے چیرا تو ادا، ادا، ادا شتو نہ کنے۔ ادا ڈاکٹر یاس منا برے کراچی ءَ بے بار۔ ارے جمعہ اے چی گپا یار؟ اے جسکے تو کا ڈاکٹر نہیں؟ ڈاکٹر محب اللہ، اے وہ 24 گھنٹہ وہ نشتا بودا۔ چپراستی شبیر، تئی وتی علاقہ کی جسکے دی۔ 8 بجہ اسپتالا پچکاں، بالکل نشتا۔ 9 نیما بالکل 9 قریبا سجہیں ڈاکٹر کہاں ملتا۔ ڈاکٹر محب اللہ ہر وقت من شتگوں بالکل آ موجود بوتا۔ پرچا کہ پچا انسانی بلکہ بیماری بھی است و بلکہ کاری بیتی۔ آئی کی جاگہ دات چان نشتا، مریض بیچاری تو شے ڈاکٹر نیستے۔ جمعہ لیڈیزانی واسطہ ڈاکٹر گلاب روز و نائیدہ تاج اولا یک ٹیم ادا بوتگا، نو بلکہ دو ٹیم پہ لیڈیزانی واسطہ مریض چارگا موجود ہیں۔ تو شے ڈاکٹر نیستے۔ اوڑے لیبارٹری ءَ، اوڑے ٹیسٹ ءَ، زردوئیگ ءَ، تپیگ ءَ، امام بھائی صاحب 24 گھنٹہ ہمودا موجود ہے۔ تو شے ڈاکٹر نیستے؟ ءَ ٹپ و پٹی ءَ انیل ہمودا 24 گھنٹہ بھی موجود ہے۔ تو ما وت شتگو دیستگے، ترا یک پنچ کلداری جبو خرچہ نبی تو۔ اونے ٹسٹانا ترا کلداری خرچہ بی۔ تو برو ترا ای بیماری تپیں چیئیں ترا اشی دوا بی ترا دیا تو۔ اگہ تو ہونے ٹیسٹا وتی بکنے، ترا دوائی بھی دیاں، ترا یک ٹکئی بھی نہ گرا تو۔ تئی دوستا ترا مفتا دیاں۔ اچو لرزینگا پورا ترا مشینی پشتا یکے جتا۔ اے لرزینگا تو وش شتا۔ اڑے ای اسپتال ایں۔ شبیر انگت تک نشتہ، ڈاکٹر موجود ایں۔ برو ادا ترا پیش کر۔ چا؟ برو برف خانہ ءَ وپتگ ئے، من ترا وپتگ ئے۔ تو پریشانی نہ کتا، باندا قسمتی، برو۔ وتا پیش کر، ارو برو منا کراچی ءَ ببر، ادا کرا ترا باڑا بگی، ای سردی ءَ کراچی ءَ ما شتو۔ گدے سر، جمو گدے منا اے مردمانی گدے مطلب بشی کہ اے مردماں گدے منا شگان مجتی، ما وہ چو وعدے تی لوگت من نتی کنو۔ انگا قسمتی باندا سوپے سرا برو کو ترے دا پیش دارو۔ پر ای وڑا تو مطلب شی کم پہلے تو کو تو میرے جمو تو۔ کہ تو جمو اے مردماں منا شگان مجتی، منا وعدے مت دے شاید تو گرو۔ مالا برو تر پیش دار، یا چی ہے نام نگرے۔ سو بہتر مالا پتہ برو، ما پتہ سی حالے گرگا کہانی لو، چلے۔ اچھا، مزار؟ بیٹا جمو تی براتی ءَ و جدا نہ، بلائیں کلگی گون ات گوں۔ انی چوڑے کونا بھی کپتا ہو، تو چو دست جاتو۔ نہ، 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 اے غلطی ما نہ کو وقت کا چوڑی کورونا ہی تو۔ مچی متی چار گات کئی بونڈے سر چو برتلے کا پاپو بھی تی چار نہیں کر تو کئی درا۔ یا چیرگیتگیں چادرے کہ تو پدا چنے، بغیر زر ءَ بڈے کنے، تئی ٹے نام بگتا باز مردم بٹو تو گونڈوان داتا کہ لوگا برئی گو۔